إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آله وأصحابه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد أنقل سيتم كتاب في قواعد الأصول ومعاقد الفصول أمر كان كبحت اللي وحن سيقرني أمركو فوري مفايدة مسا التراخي وعن الفوري وحليلة إذا مركا لغو أمره وقت لأوه الرئيوت سمي كارتا إنا ندب وقته أو سميره تراخي وحليلة إذا مركا لغو أمره وقت لأوه الرئيوت سمي كارتا إنا ندب وقته مركا نوع عاسا لريتشي قولك كلاد وحوي مركا إلا إذا هورتا ميقا الصورة كإما كارتا أمركا صدح صورة إن لغو حيره وقت سيفوري افعل الآن سيدا صافر الآن حتى صفر الوين تاسو إشكال مالي فوري وفايدينه إيا إن لغو قيده وقت سيتراخي صافر آخر الشهر الوين تاسو إشكال مالي إنو فايدينه تراخي مدك اللي يسكو كرافسيه وأمر كمطلق مجرد عن القرائن والقيود وأمر كقيد كأن ولوه صدق وحاكو جرتي فوري وفائدينا تراقي وفائدينا إيا قولك التوقف كاها شرح قوله يروى هو أمر كأول فوري يكون ناضي في ظاهر مذهب كظاهر كي سحار وهذا مذهب وليش هذا مذهب كحنابلة لكن في ظاهر المذهب يدوك يروى مذهب كحنابلة وطن ماحن صاحسة مذهب كم مقاطع خلافة مذهب كجيرة لبدا قول ولا صور راي إمام أحمد لبدا قول فوري وفائدة تراقي لبدا وكيس ولا فهمنا إن كستو قول كمشهور كحنابلة وياهي فوري وفائدة كالحنفية تعالى النميدية المذهب تنوع من حنفية إلى قبطه أمركم فوري وفائدة waxaan arki doonaa sida shaarixu sheegi doono amarka fawri inuu faa'iideeyo xanafiyada madhabkooda kuma cadda bal taraaqigu u dhow yahay madhabkooda waxay leeyihiin amarku wuxuu faa'iideeyaa limujarrad talab alfi'l fi'lkan arintan samee oo kaliya hadda samee iyo hadhow samee midna tusima maadaama fi'lka kaliya dalabkiisa u sugnaaday hadda samee karta hadhowna samee karta marka taraaqigu u dhow yahay هل إمام قضاء يطور ما كن راعي أو حنفية كمدة هل أبو الحسن الكرخي أي قضاء في المركب ويريد مركب لبضع بإشكالة كتير مذهب كديل ظاهر كمذهب كتاس وإشكال كلكم كتير ومذهب كضمه ولا قضاء مذهب كلبضع قولوا كريم السلادة حنفية إلا يبتدين إشكال هذا كتير حنفية أكثر كود ما قضاء فوري وفائدية ما قضاء المراد شيء اللي رجع بالفوري الشروع وجودجلد في الامتثال فرتوني دي لجودجلو عقب الامر كذلك مركلو امرها الى جودجشو من غير فصل كلا صارت الان او مركلو امرهي iyo markaad sameey karto suurtagal aha waqti fasli uma dhaxayn laba kala faslin وضده ضد الفوري فوري لبكيسه التراقي والدقة وهو تراقب تأخير الامتثال فرتومد يعمر قادشي الدب الوضعي عن الأمر كالدب الوضعي زمانا وقتنا الدب الوضعي وقت قاسو يمكن أصور تقليه إيقاع الفعل كإلا الردو فيه وقت قبعيسة إيا فساعدا وحكبضا وقت قاس إيا وحكبضا الدب الوضعي واعلموا أنه خلاف في هذه المسألة حال كسوغيه إنما وحك لما هو خلافه في أمر كي كسوغيه أمر كالمطلق الإطلاقي أمر كالمجرد لغطرتري عن القرائن على مضح فإن وجد هذه له قرينة علامات قرينة ستدل تصيد على فور دقدق نحو سفر الآن هدير أو تراقل أنا تراقل تصيدا نحو صافر سفر آخر شهر بيش آخر كده عمر والو عمل فلا بها بالقرينة دي قرينة لها قرينة سالو عمل فلا
وقد اختلف العلماء ويسكوا خلافين في هذه المسألة على 3 أقوال أو صدح يسكوا خلافين كما ذكر المصنف سيدا المصنف كشاغي فالأول قول كهرية أن الأمر أمرك على الفور كسوغيه وهو قول كاسو ظاهر المذهب ومذهب كسيدا كم مقطعنا بلاده أخذا لأجل أخذ قال شدته أي ظاهر كمذهب كهو هذا من قول الإمام أحمد إمام أحمد قول كيسا لغا قاطي أو يري إن حجك يجب وواجب على الفور الدقق واجب حجك waxa waajib qofka marka uu horeeyo oo uu makansan karo inuu dib uga dhigin xajkiina waa la ismray halkaas waxa laga qaatay imaam ahmed wuxuu qabaa al-amru yaqtadi al-fawra halkaas laga qaatay ونصبه قول كاسوه النسبية المصنفك إلى الحنفية في مصنفك اسكاقات تيرين شعره حيث المسلم معه القول فيه النظر وهو قول كان مصنفك تيرين يكير كمده هو قول كحنفية شعره حقوق قول كأوكيه إمدب كان له تيرين قول خلانه حليه مصنف كيه وحاول أما السيد الدمادي سؤال برين نقض مركز فيه وهو قول كانوا قول المالكية مالكية عساق السوع حيث هو قول كودي إيه وبعض شافعية وقول بعض شافعية قالوا قول كود واستدلوا وحيد لشيء ولما يريد أمرك فوري تصا بما شيء يلي سأصعد الأول أن ظواهر النصوص نصوص الظواهر تدل وحيتسا على الفور دكتاسا سيتسا وذلك مثال كينا كقوله لا يقول سوكر ويتعالى إلى واصل رياه إلى أولي وصارع الدقدقة إلى مغفرة دندداف الدقدقة دندداف من ربكم حق ربكم كهذا وجنة جنة الدقدقة جنة باس عرضها بلر كيلو كعرض بلر كيلو السماوات إلى ريالك وياهي إياه والأرض ملك نحن شاهدك اللي قدر إشانا وحي طاي آيات وحي أمر إذا إلا دقدقة دندداف هي جنة واحد دندداف كان يقول هيرها iyo waxa jannada lagu helaana waa awaamirta fulinteeda kamida waxa damidaafka lagu helaa iyo waxa jannada lagu helaayana maxaa kamid awaamirta Allah iyo rasuul in la fuliyo wixii Allah iyo rasuul amreen in la fuliyo idan marka wixii amara in la fuliyo loo degdego oo aan laga daahin Allah ba amray Allah amray in loo degdego taas waa mid ilaahu wuxuu kale yiri subhana saabiqu utartama إلى مغفرة دنب ضعف ترتما مغفرة من ربكم حق ربكم كاهاتي وجنة جنة حق ترتما جنة باس عرضها بلر كيدو كعرض السماء والأرض ممكن يعيرك بلر كيدو اللي أكتهاي تنوى سيدي وكله إن الله ترتما كيان لغا هرمرو إن الله كلا هرمرو الله كلا بقى أي إلهي أمري دنب ضعف يا جنة واحد من دافع جنة لو إلهينا waxa kamid awaamirta fulintood marka awaamirta fulinteeda waa in loo degdega ayda laga qaadana ilaa wuxuu kale yiri fastabiqu tartama al khayraat awaamirta sharciga waa khayr awaamirta sharciga ilaahana amro in loo tartamo oo loo kala hormaro wuxuu yiri sheekhu wal ma'muratu waxyaalaha la ismray aw ma'muratka ash-shar'iyyatu ee sharciga loo nisbeeyay khayru wa khayr kana Allah amra in loo tartamo wal amru amarka bil istibaqi utartamida la ismray iyo in loo kala hormaro wal amru amarka bil istibaqi in loo kala hormaro la ismray ilayha khayrada dalilun wuxuu ku tusaa على وجوب المبادرة إن لو دقدقوه أمرك فلنتيسة إنه واجب توقتوسا الثاني ما حديثك ويجاكم من في قصة الحديبية سلح الحديبية قصة ديسي مركي النبي صلى الله عليه وسلم قال دي ليه الشيء وكل أفضل بقول إيا النبي أهاييني هشيسك أي كمتهاي سندان إن النبي الصحابة رئيسين أي هلكو بكاللابتان النبي الصحابة الله الله يري حولها قال مضح حيرة مركز هل الصحابي وفريال وأمرك ما هنا النبي كأمر ديدايان النبي كما أمر ديدان لكن وحي رجينيان وإن تاسو أمرك إلهي نصقه وإلهي سودك النصق وإذا كلا أنت قال بسك إليه أنت أكتب مريضان عمريس
waxay isleeyihiin ama ilaahay amarka nasaqa kaasay u sugayaan ee amar diido ma kaasuu ku celshay war istaaga oo madaxa xiira xoolaha inta qashaan kaasay xoogaa isnabaaya waa intaasuu ilaahay degdeg u soo dejiya nasti oo laga joojiya ka laabta gaalada inta cagta maridaan meesha ka xaaqdaan waxa weyn cumraysta 3 goor markuu amrayuu yaabay nabigu mana dhici jirin oo nabigu hadduuba amro saxaabadu u kala hormari jireen markaas Salama u galay war Salama meel arkayn dadka waxaan kala kulmay waa amra hal mid fulinna waaya markaas ay tiri qof dambe hal hadlaaday taxaga tagtid neefkaaga gowra madaxana xiir bal kadib qofka islaha iyo hal arkay nabi waa gowra xooliisi tintina waaxira say u degdegay madaxiisa ka jajixan saxaabada fulinta la wacdaatay arrintu inay dhamaatay oo la nasaqay fulinta la nabiga madaxiisa xiira ma qofna madaxiisa day kara dad aad u qayr badan ahay laakiin arrintu arrin walays badan ahay meesha marka fiiri laga daliisho doono qisada waxa laga daliishanaa amarku hadduu taraaqi faa'iideynayo nabigu lama yaabeen saxaabada dibdhacooda xudhiila awalba amarku taraaqi wadinay ka fuli doona umana tagaan Salama ma dheheen dadkii amaraan siinay mara fulinayeen ma dheheen ilaa taraaqi faa'iideynaa la dhila dibay ka fulayaan laakiin waxay ku tusaydaa amarka inay asal ku tahay inuu fawriya fiiri marka الثاني ما حديث كيوه جاء كل في قصة الحديبية وفيها قصة وحاكسنا قال رسول الله رسولك الله صلى الله عليه وسلم لأصحابي أصحاب تسوقون كل قوموا استاجا فانحروا قرأ ثم احلقوا نحرق وجيله وبدل ونفته قوموا استاجا فانحروا قرأ ثم احلقوا حيرا مرحا قال وحيري خياوي حديث كورنا قال الصحابي وغيري فوالله إلها كل دارتي ما قام ما استاغي منهم صحابة حالهم كميدي رجل هلمي ثم قال النبي ويري ذلك هذا الكاف 3 مرات صدح مرويري فلما لم يقم مركوسا استاغي منهم صحابة حالهم كميدي أحد قفنا دخل وقال النبي على سلمة فذكره وشيغي لها سلمة ما وحي لقيه كراكل من الناس ذاتك أتمم الحديث ورد حديث كانوا لما يصيروا رأسي ووجه الدلالة قابك حديث كانوا أتصيوا أمركوا إنه فورية وجه قابك حديث كانوا أتصيوا أمركوا إنه فورية أنه شانية لو لم يكن الأمر أمركوا هدوسا أصبنا لهي للفور الدكدك ما دخل رسولك أمقلين صلى الله عليه وسلم على سلمة أمقلين رضي الله عنها مقدرة حالي يريد الحرقلي السبب عريسا سلمة أمقلين ولا قال الله وكما عريد النبي الدبدعاس إلا الدبدع هدو بنايه وحبنا نبي كما عريده هدي أمرك انديب الوضع بنانتهي كما عريدين ولا قال من يرهدين لها سلمة ألا ترين ميادا أركين سلمة إلى الناس ذكي ميادا أركي إني أنيقا آمرهم وحن أمر بالأمر أمر فلا يفعلون صحيح معيا كما في رواية ابن إسحاق سيدكسوا حديث كي يرهدين ويقولون كبارلمانيين وفضوضا مفتقى البرلمانك ويروي آيات حديث كان أبيقى يوري دمرك إلي البرلمانك قلي كلام حديث كان أبيقى يوري دمرك إلي البرلمان قلي كلام هو تصدمر على تشايوي بل فيري بل لما شيء ما يسكو ميدا فيري مين حاسكيسي وصو غلاي oo la tashaday iyo gabar islaameed oo loo boqol iyo 75 dhexda laga geeyay oo midba marxaladka ku qaadayda oo dhex fadhida oo la doonaydo oo diyaaradda la raacayda maxram la'aan oo wafdi loo diraayo war wax isku mid ah war waxa weeyaan inxiraafku meeshu gaari waa gariib iyo iftiraaga ilaahay ugu been abuurana meeshu gaari bal dhibaatada ku jirta xayta fiiri wax dhibaatada ku jirta ninku xaaskiisa inuu la tashado ila waa xaaskiisa alla u baneeyay inuu la hadlo inuu ka soo horjeedo inuu fiiriyo midna dambi ku jira laakiin marka ninka islaamada dhex fadhido inuu fiiriyo waa zino inay fiiriyo waa zino inuu gacan qaado sin saasi afraad saas uu gacan qaaday xaalad isku wahay inay maxramaan safarta waa xaraam inay khalwada noqoto qol la gasho waa xaraam maanta konton wafdi isku jira gudiga farsamada gudiga kada saas isku wareegaya aawo ma waxaasa wax diin laga dhigaa ilaahu xishoodka naga qaad الثالث دليل كسدحات وكتوسا أمرك واجبني وإنه فائده ما يعرن كسدحات والتعليم وحو دليل شدي صدح آيادات
صدح آيات يا حديث يا تعليل ويمكن صوص على معها وحكله وكلا دليشدين أن المبادرة الدقدقيدة بالفعل سمين تلا دقدقو أحوال أشياء دقال أمر كان والله أمر ما أنت الأول حدك ولا الجاري هذا هو عافمات قبطة أديك ما أقول إن عافمات قبل دونت أديك ما أقول إن حولها هيصدونت إن حوله كنا فانك بعض سنة في دولة بقول الله يقف أغنياءها أنا هذا الشيء هيسد أنا سؤال حكينا حكي هو هالشيء ما كان يأكل بلن قاضي إن عافمات كيصير يأكل بلن قاضي حولها إن كيصير يأكل بلن قاضي ما أقول ما كان مركز أول أمرك الله يلود الدجاج أمرك السوق أن المبادرة الدقدقيدة بالفعل صميم تلا دقدقو أحوال الدجال بدن وأبرأوا بأنشاء بدن لذمة المسؤوليات وأدلوا أيضا أنا تصيب بدن على ضاعة الدعيدة وهذا رضا الذي عرورك هذا شكرا ضم وصغير استاذ يصور هذا أو يسكسي على مرادة مرحة كم يرصده أو سنكون حتى كورابين حادي فهمي واحد هذا عمل التراقي فيه كل ما تجيبه يقصي الدونة ثانية قلت ما دايدي واحد لا هو عاص أمر كيف ديدي صار لا مركا إنه أمر كقادريو واحد تسكر فوري والتأخير الدبيج لا واحد وصلنا لآفات الأنفال بدن مصيبين بدن ولا الدبيج واحد على مالك كراف في سنة أنا حكي وأودي وعافمات قبتي وأنا إنسانتي سنة الضمبات السير مالك يا كراف مسؤولية دينا كسرت واجب كنا كوار كوار سكنت بحيا الويل بشوال الجاري واد بحد يدي مالك واد باباي فعليك وادوش على يومين هذا كذي والدين خلك يسكوبش لا عيب إلا ده بحد يدي حق الله حد سوي المركز ووقت الضيق وحو كان تراكم الواجبات إنه إسكران قران ميد والبساط ولا بهاي تراكي وأمر كانوا ديبان كسر الدونا حدنا كان الله تراكي ديبان كسر الدونا مركز دم الله تعالى أمر أسكوك الجاري ويقتضي وحو كان تراكم الواجبات إنه إسكران قران حتى يعجز الإنسان إلى قفه مركز دم أكروه عنها واجبات الرابع حدنا حق اللقاء ويترونه حق اللقاء يدرسونه من جهة اللقاء الرابع كان فيها من جهة اللقاء حق اللقاء كهذا في أن سيدك لو أمر هدو أمره أدوا أدون كيسة بأمر أمر فلم يمتثل أو سنفرتون أمر قادا معتذرا حالا أدونكم كحضر دارنا وسن أمر قادا بأن الأمر أمرك على تراقي أهابي سيدك يجري وإستاذ صور هذا مركز يسكسحب كسانين ومعه يورانوي مركز الأمر يقتضي التراخي أمر كدبك وكيانا وعندنا يدبنا كاورابي دو سيف عذر دارته لم يكن عذر مقبولا عذر كيسبان قرى مثل أقبلا مركز الدولة بالماضي عليه عرورك يكون مثال تترى عرورك يستاذ وحاسين سوقه أو يسكسحبه وأتراور هذا معاسيته كان ما يشوف بذلك أو كل هذا أمر كتراقي فائدية دينا إن نكسم أيوه إنه ذاك اسم الله أقبله لا أقبلنا وآية وقول المصنف كقول كيسو كيري في ظاهر المذهب كثيرا كم مقاطع إشارة كسرا إلى أن فيه مذهب خلافين كتيرو عن الإمام أحمد خلاف كاسو مروية منقولا لغا صورة عن الإمام أحمد إمام أحمد خلاف كاسو منقولا لغا صورة عن الإمام أحمد فإنه شامية قد نقل وحا لغا صورة عن الإمام أحمد أن الحج حجك على التراخي دبدأ أيها هذا ولا دبدأ كرا لغا صورة أيضا مع أنه أيضا حجك مأمور به شيء ليس أمرية حجك روا مأمور به وليس أمرية حتى ندبع الله به كرانا والغوري وعلى هذا كان الدنق بنا مركب إمام أحمد لغوري حجك وفوري إيه حجك وتراخي والله بقوا صوماها فما شيء نقل لغا صورة عن الإمام أحمد لا يصح عن صحيح أن يكون إنه النقض حجة في هذه المسألة عندما لغا قول لغا صورة قول كميدا اللي نحجي سكر إلا لغا قول والغوري لغا لكن قول متك الضنبية إلا متك إلا كالقرطة صح وهذه إلا كالقرطة كي هو وكالانتون لما نسمينها وعلى قول كيسي هراء وين ليرا markaasa kiidka dambe la ictimaadi leh laakiin haddaan la kala garan midna lama ictimaadi karo
وقوله شيخ قول كيسا ويري إن الفور وقوله مصنف كان عبد المؤمن قول كيسا أو مطن يكون يري إن القول إلا يري هذا بالفور الدقدق مذهب الحنفية والحنفية مذهب معناها هو معناها حروفتي ويرسيها اسمها هاي وحو حروفتي ويري أيها كالحنفية أيها معناها كل شيء إنه الحنفية والنسبة قول كالفوري إنه قران انت سؤال شيء ده وقوله ذا وحيان ومصنف كان كتابه إسكاله وعبد المؤمن بن عبد الحق وقوله مصنف كقول كيسا أو يري إن القول إلا يرادو بالفور الدقدق وأمركم فائدية مذهب الحنفية وهي طبيعة وحكو راعي المصنف فيه قول كاس غيره المكر كور يدوس كان راعي حقيقة ما هو قول كاس المكر يدي وكو راعي كأبي يعلى أوكلته وابن قدام أوكله والآمدي أوكله آمدي حتى كور مصاش لكن هرت مذهب كيس وين مذهب كيس إيه مية شافعي شافعي متكلم أول شافعي متكلم حتى كور واحد اسمها أنا أطيري وحنبلي مالكية ما بديه له وهو بعد إنا نحنبلي إلينا كعبسان ساس مالينا وانا غلط قدان ساس ساس يقول جرت marka mana ahan wani shafiiciye oo mutakalimiin taado maqsho suriiru kamidi odayaasha mutakalimiintu kamidi oo qatarta baad Allah fiiriyahay marka aamid waa ninkaas way marka raggaas iska raacay wal baydaawi oo kale raacay iyo وغيرهم إلا كأبي يعلى يقعد فيهن وهذا نسبة حتى علماء وين هذا نسبة فيه أبي يعلى ابن قدامة آمدي بيضاوي إيقايكون انتهى صورا وهذا نسبة راس وإن حنفية الله نسبة فوري فيه النظر ضابع كنت تقول مسلم معها رجعوا ترينا رجوة وين مسلم معها والصواب سيدة صحبة أنه فورد قول أبي الحسن الكرخي قول كيسيوي وإمام وين حنفية كمدوي أبو الحسن الكرخي قول كيسيوي منهم حنابلة حاله كمدية ومنهم وحن رباط حنفية حاله كمدية منهم حنفية حاله كمدية وطبيعه أبو الحسن الكرخي وحاكو راعي بعض الحنفية إمام كاسوين حنفية قول كقلق حنفية دي كده بيدنا قبلها كو راعين لكن أكثر كمثلكم ما قضاه وأما أكثر الحنفية انت أقبضا فيرون وحي أمسين أن الأمر أمرك لمطلق الطلب ضرب أو كيه أصناد الإطلاقي ضرب الإطلاقي أصناد ضرب الإطلاقي حال رجيده أرنتا السماء على قد البضل كما تشتيلين حتى السماء يدب أبك منه لمطلق الطلب حال رجيده هدينه يرهده قم عملوا إلى سفر الويري وحيلين أمركاس توصي ما هذا سفر ما توصي يدبك سفر كان يوقع توصي إن لقاء الضوبي ورسفر مرة دي لقاء الضوبي حتى سفر كرتا إليه مرة حال سفر كرتا دب أن تقولك تابو يدن سفر كرتا محاير أمركم مرة أبا بحين إليه وحي زمن ليلة زمن كالله تشوله زمن كالنحي زمن كالضم مثل أبا بحين إليه ساسي لي marka taraaqi ana taasina taraaqi waa banaayi muqaw anaas taraaqi waa banaayi maadaama aan zaman ugu dirin ee lagu yiri adiga arintan samee arintiina waqti aan ugu xirin waxay leeyihiin waqtiga doonta samee karta saas way warkooda marka warkooda waa taraaqi way in taraaqi banaayi ay warkooda markaasuu wa amma aktharuhum hanafiya akthar kooda fayarawna waxay arkaan ay aaminsan an al-amra amarka li mutlaq al-talab darab oo adiga ficilka laga dalbay kiisa la sii daayo sunaado darabka kiisa la sii daayo la idlaaqay oo laga idlaaqay an qayd al-fawri aw al-taraqi wala laga idlaaqay kulay faqat qala ibn abd shakur wuxuu hanafiya kamida هو أمرك لمجرد ضرب الله برتر أصنام ضرب متكيس الله برتري الله برتري عن الفور والتراقي لبضل فيجوز وحبنا التأخير دي وابقه كما يجوز سيدو بنايه البدار دق سوى جدي مركا التراقي هو بنايه هو وذكره الشيخ السرخسي في أصول الكتاب كالرسول السرخسي أن صحيحة قولك صحيحة
عنده سرقاس أكتيسة صحيحة كا من مذهب علماء الحنفية علماء مذهب كودة أن الأمر أمركو على التراخي دبلغوا هذا إن دبلغوا هذا كروه marka xanafiya waa kaasa ee fawri ma madhabkooda qowlu وقال أكثر الشافعية inta ugu badan waxay qabaan على التراقي هو أمركي على التراقي وهذا أمركي تراقي وهذا معناه تراقي هذا waxay la jeedaan waa sida hadda xanafiyadu war amarku limutlaq talab usugnaado awalka waad ka sameey kartaa dhexda waa ka sameey kartaa aakhirka waa ka sameey kartaa fawri ma faa'iideeyo ula jeeda ee waa waajibna dib u dhigtay uma jeedaan dad hore ka sameeydo iyo dad dib ka sameeydaba khiyaaradeeda waa ku banaayahay taraaqi ula jeedaan ee ulama jeedaan dib in loo dhigo waajiba هذا كان القول وقولك الثاني أولي وهو قول كان أن الأمر أمر على التراقي وهذا وهو قول كان رواية عن الإمام أحمد وقول أكثر الحنفية والحنفية أكثر كذا قول كيسة وأكثر الشافعية وقول أكثر الشافعية أكثر كذا قول كذا واستدلوا واحدا للشديد بما يريد حصوص على أن الأمر الأول أن الأمر أمر للمطلق ضرب كيسة لإطلاق صناب وحيرا ور أمر دي لو يراهdo صلي تكو وقت الآن للشيغين صلي waxa kaliya laga fahmay yiraahdeen in laga dalbay salaad inaad sameeydo hadii la yiri ya ayuha an-nas inna allaha qad kataba alaykum al-hajj fahujju wa yiraahdeen hujju waxa laga fahmaa kaliya li mutlaq dalab in laga dalbay hajj inaad sameeydo laga fahmi ma sanada koobaad laga fahmi ma sanada dhexe laga fahmi ma sanad dambe midna laga fahmi ma wax waqtiyada ma sheegin yiraahdeen kelmadan amarka kaliya waxa laga fahmaa war ficil kan samee intaas laga fahmaa yiraahdeen limutlaq darabka kiisa leedahay fa huwa amarki yaqtadi wuxuu keenaa mujarrad al-imtithal fartoomid oo kali amarku wuxuu keenaa waxa laga dalbay inaad sameeydo bis intaas uu keenaa limujarrad al-imtithal inaad horta sameeydo fartoonto oo mujarrad intaas uu keenaa yiraahdeen ولا يدل تسمى على غير ذلك انت wax qeybkeed oo min zaman ولا غيره wax kale midna تسمى zaman hore zaman dambe midna تسمى وذلك arrinkaas ثابت وسويه yiraahdeen maxaa yeelay lian qawluhu qawl al-qa'il qa'il iskayil qofkii yiri lian qawluhu qawl al-qa'il qa'ilka hadalkiisa oo yiraahdo salli tuko inma wax kale maahan yaqtadi qawlkaas wuxuu keenay إيقاع حقيقة صلاة حقيقية إنك سميده بس قولك سؤال تصار كلية وح صلاة ليلة إنك كارعا فعل صلاة ليلة إنك سميده إنت ستصار لكن وقت ما تصير هذا وليس كمصرنا في لفظه قائلك هذا الكيسة ما يدل وقت تصار على فور دقدق أو تراقي دبدع ودنا وقت تصار كمتشيره وحيرا فتحديد الفوري دقدق إلا اسكحديه أولا مركة أقوه الرئيضات سماي كرتا لقاربا لا يدل عليه النص تصمى فيكون وحن نقونا زيادة فيكون فوق وحن نقونا زيادة معنى كديرات على المأمور الشيء اللي اسأمري والشيء اللي اسأمري فعل كان سمايوها ذات الفوري تصى وعندك الأمرين أقول ضغط انت اللي اسأمري وحوال أقول كده سطيرة دي شيء ليس أمره كليه waxa laga fahmaa war waxa laga dalbay samee intaas laga fahmaa hada tire fawri tusa macnuu wuxuu noqonayaa yiraahdeen shaygii leys amray inaad xoga adu ku darto shaygan samee degdegna u samee aad ku darsatay yiraahdeen taas waa jeebkaaga yiraahday ee lafdigu keenme saas yiraahdeen الثاني waxay kala darishadeen waxay yiraahdeen أن نسبة الفعل سمينت وتيرنتها إلى جميع الأزمنة واختيارك بمانت لا تيريا واحدة ومد فيري هذه الورادة صلي أنا حجة أنا الحج فعل كاف سنة إن الحج ده سنة ضمين الحج ده سنة كذا مدين الحج ده وأسري مد كلية أو لقى فهمنا يكون جفيرة فعل كزميالك وأسري وحلو الحجة والحج وأقبشين الحجين وحيدا فعل كان حجك سنة ويسميه سنة هي سنة الدنبو هي تنكدن بيضا كل من هدي الوصل يوصل كو أنسحي لماذا مد أو لقى فهمنا أيوه سنة كوبات لقى فهمنا أيوه سنة اللبات كما دح مغطيرة حجة ما كله يري كان يوحى كم مغطى والحج سنة ساسير هذه
وإذا أن نسبة الفعل فعل كوتيرين تيسا إلى جميع الأسمنة التي واحدة ويسكمين ولعدم دلالة لفظ تسيب بسيالة على بعضها زمننا الجبل كالأوتوس دون بعض قبل كالكسوكي هذا هدان كيرا تصدق بالنار ورشيل بحي حيرا لغا فهمنا سنة كوبات لغا فهمنا سنة اللبات لغا فهمنا سنة الصبيحات سنة أفراد سنة مثل لغا فهمنا كلية واحد لغا فهمنا إن لغا ضرب الشيل إنا بحيره بس لغا فهمنا يوح سنة ولكن سير هذا مدى لكله ولصحة وقوعه مدى لكله وحنا تصعير هذا إنه زميلك أسنيه ولصحة وقوعه فعلك بإذن سانسحه في كل زمان وقت كستأوضعه وقت ومنها زميلك كمان ولصحة وقوعه فعلك بإذن سانسحه في كل زمان وقت كستأوضعه وقت ومنها من الأزمان كمان مدى لك واحد ينفيري qofku sanada koobaad konton sano nool asagoo qani waxa la isku waafaqsanyay sanada koobaad haduu xajiyo xajkaas waa sax sanada labaad haduu xajiyo ilaa sanada kontonaad waa sax miduu dhaco waa ku ansax miduu dhaco zamanku dhaco ficilku waa ansax وعيرا المركة وإذا استوت حتى سناتي نسبة الفعل فعل كوتيرين تيسا إلى جميعها زميالك دمان تبلو تيريو كان تخصيصه فعل كوغاريولي بيسا بالفور الدقدق لغوغاريولا تحكما واسكمرقسي إلى المركة اسكمرقسي ودينكم متقار اسكمرقستين وزي المتك الكوبادة الاسكربة تاسبينك جاكين اللي وايد ومرقص اللفظ كان تسمى هيدا هل كان سيكبحيه وكان الإنسان أكثر شيء جدا وايد قرابي مركة بالوقت يقبت إياك عن العربي قرابي وركو المحنوى اللي يقول ضاحي معي فيني وركو الورو معه قوله وقوم توفعلته وقال قوم فاعل وقوم وقال قوم قال وحي لهدين بالوقف هو أمرك بالوقف وقف يخصنا وقال قوم وحيدا بالوقف وهو قول كان القول وقول وقف هو كتشوكسشوه واقفية لنا قولنا كتشوكسته قول كان وهو قول كان القول وقول قول كثالث الصدحية قول قول كاسو في اقتضاء الأمر أمر كيني دي سكوسنا بي الفور كانوا أو التراخية كانوا أمر كيني فور كانوا إذا إنه تراقي كانوا أقواش كنت تمتكي صدحاتي قول كانوا قليله فلا يجزم للقلنا بواحد منهما تراخية يفورك كاملة waxaan loo goynay waa li taarud adillati asqart minayna qolada waxa way yiraahdeen fawri aayaday akhriyaan waxa laga fahmaa in la degdego qolada yiraahdeen war horta lafdigan loogu kaadiyo waxa kale lafdigan carabiga marka la yiraahdo qum waxa la socota al'aan miyay la socota hadda miyay laga fahmaa hada miyay laga fahmaa sanadan hadii waxa man saxee sanada dambe man saxee war hadda ficilkan lafdigiisa zamaniyalka waa u sugayay وأسميه مت إن لغو قارينا والتحكم قلبة تين وحين وركض وين عجب قليل قلبة هنا الأدلة كانت وها لقى استغينا يعني مد الله حكمنا marka waxa weeyaan malakada cilmiga daciifa qofka tawaqufka sameeyna malakadiisa daciifa mas'aladaas ayaan u bixin wali fala yujzam laqayna biwahid minhuma labada qowl kamida waxaan loo goynay waa li taarud adilla istaarud waxa laga jawaabi doona markasto adilla istaarud lama tawaquf ee wala kala rajaa adilladuna maanta isla xoog intaas la leeyahay وقالوا وحيراهدين إن المبادرة قفك الدقدقة وأمرك هرك سمي مرك وهرق صورة قال منتثر أمرك واقعتي لكن هل يأثم مدنبادة بالتعقير الدقدقة فيه قولان ولا قولا كسوة واختار وقدرتي الآمدي سيف الدين الآمدي من الشافعية أنه قفك بفعل سمينتيس منتثر ومن أمرك قاطي قدم حرمريه أو أقرأ أن الدين الدقية ولا إثم عليه وحده من كل سماهان تراقي ويمرك قول كان لكن
واي والراجح قولك الراجح والله أعلم إله علم البضانة هو القول وقول كلا وره الرؤية لقوة أدلة سحوق كذا أي الراجح النقضي فهي أدلة وأدلة شرعية شرع الله نسبه هي التعليلات قوية تعليل الحب صدق عيرو هي حديث نبي هي لبط تعليل وحيار معها هذه حب أنت وما قولك كلمة الردينة وما قول أصحاب القول قولك ذكي صاحبك أهل الكورة قولك الثاني أولا بيه إن الأمر أمرك لمطلق الطلب ضرب كريه سنادي قل ديره فهذا ورك صحيح المكر وصحيح لفظك المكر الواقع للطلب الفعل كريه سنادي وصح انتاسو لكن معنى كلام هينا أدلة كرو خارجي أنا تستي أنا كإلو ددو أدلة كلو خارجي أنا تستي لفظك كما أنا قادم وغير ولكن وجدنا وانا هلنا أدلة تفيد فإذا ليس الفورية تدقدق فقلنا بها كاسنكو قول أني الفوري وأمرك فإذا أدلة كلام كقادم الفورية لفظك مجرد كأمرك كما أنا قادم ولو لم نجد هدانا نهر لهين زيادة وحكا ديرادا ما ذكرتم انت عشيكتين لفظقانو لمجرد وعربا لمطلق الطلب أسنال انت وحكا ديرانا هدانا نهر لهين اختصرنا عليه انت سنكون قابصالحين وحن لهين واردلب كريه تصا لفظقانو لكن وحكا ديرانا نحايدا ميرمان مقال الحديث كيو كاسا هلنا عنه يلقضي وقولكم إذن كان الكينا تراهدين إن النسبة الفعل فعل كاللوتيرين تيسة إلى الأزمنة زمن كاللوتيريو سواء نسكم مدوية من جهة الفعل حق السمينة مسلم الولين ربقين ورنتي وقت كان الله سميكرا وقت كان الله سميكرا أما من جهة الشرع لكن حق شرعي فممنوع وممنوع وركتشيري حق شرعي وقت يالكوضان ومصنا فعلك وقت يا شرعي وكو قيدا مصلحة قارو كلي دن قارو شرعي وكلي دن قار وكلي شرعي فلا مركز وحيري إذ إلا موحيطاي قد يتعلق إنه كو تعلق على الأركة قصد شرعي قصد كيسو بوقت إنه كو تعلق دون وقت كلا سوكي لمصلحة دندت مصلحة علمها أغير شارعه فلا يكون نقوما التخصيص قاريين للفورية اللي قاريين تحكما إسكما رأسي معهم مصلحة شرعية لا إله لا كيف سيما رأسي النقونا والحال قد بينا أن عدينا فيما كما باتلي جواز عقوبة سيد كانوا عقابين بنانتها عبده الدون كيسا على تأخير الامتثال أنا قال شيء ديبو ديبو سيما نسوى عدين سيد تحكموا دليلا ما كان ولا ده واقفية ده وكان وركو وأما قول الواقفية قال من استاجت وركوله فهو قول ضعيف جدا ومتحق تنسيط نظر إذ وحيتها إن مطلق التعارض إسكاورمات أو كليئة وهم إسكاورت من الدلة أو كليئة لا يبيح مبنيه التوقف إلا قد شوكسه مسائل بيها هرو سؤال دي تيل استعارضها اللي قد شوكسه أكثر المسائل اللي اسكو تعارضين ولا كلا الرجحة بل لا بد وحالك مرمانع من النظر إلا فيريو والبحث إلا بارو وقد تبين وحا عدادي وانا بارنا وافيرنا وقد تبين وحانا عدادي أن أدلة القول قول كأدلة ديسة بالفور دك تداها راجحة ميزان فرنو أدلة ديسة على أدلة القول قول كأدلة ديسة كراجح سنتهي بالتراقي دك بهاي فتعين وحي عينوني القول إلا يرهده به قولك فوري به بالفوري القول إلا يرهده لفضوره به بالفوري إيا والمصير إلا هذا منهب لقد نكتو إليه إلى الفوري والله أعلم إلهي ذا علم بضان سألة أسمع الكاسين لو جتشوز باب كليه مسألة الأمر أنجليني بالمطنق النافير يما والواجب سوق الدرو وإذا انتقلت والواجب واجبك المؤقت وقت الله يلي لا يسقط مدحه بفوات وقته ستجد أوتغي فيجب وواجبا قضاء واجبك لقلين تيسا وقال أبو الخطاب وحيري إيا والأكثرون علماء البدن كولا لا يجب القضاء سوق الدرو لا يجب واجب ما القضاء قد إلا بأمر إلا أنت سوق الدرو بأمر قوة مركة
ilaa biamrin amar maahane amarkoo jadiidin cusub walwaajibu waajibka almu'aqatu waqtiga loo yeelay laa yasqudu dhicimaa huwa waajibkii bifawaati waqtihi waqtigiisa tegidda uu tegay ku dhicimaa fayajibu waxaa waajib ah qadaa'uhu waajibkaas in la qalleeyo haddii waqtigii tegay wa qaala abuukhadaab wuxuu yidhi iyo walakharuuna culammada badankooda laa yajibu lqadaa'u qadda waajibi maa ilaa biamrin amar in lagu qadeeyo maahane amarkoo jadiidin cusub masale cusub waay oo muhiim ah faa'iido badan waxay tahay haddii sharcigu uu shay ku amro waajib ah sida salaaddii duhura lagu amro waxaa lagu yidhi salaada tuko middeeda kale ogow markii lagu lahaa fawri iyo taraaqi kuma jiro waajibka waqti loo yeelay oo la yidhi halkaasaa waqtigiisu ka bilowda halkaasna ku dhammaado kaas isaga waqtigaasa layskuma haysa masaladaas ogow waajibka waqti loo yeelay oo lagu yidhi halkaasuu ka bilowdaa waqtigiisu halkaasna ku dhammaada isaga layskuma haysto marka waajibka waqtiga leh sida salaada duhur oo kale salaadaha shanta waa isku mid kaasoo kale oo waqtiga sharciga u yeelaa mu'aqadka waajib mu'aqada kaasaa la yidhaahdaa haddii waqtigii sharcigu u xadiday uu tago ma la soo qallaynaaho amarkii hore oo ilaahay yidhi hala tukado miyaa lagu soo qallaynaa mase qalladu amar kale u baahanta masalada halkaas wey maanta laga niqaasha maalan salaaddii duhur ilaahana amray aqiimi salaata liduluuki shams salaada oo qoraxdu cirka dhexbartankiisa markay ka leexato waa lagu amray ilaa hooska iyo shaygu isla ekaanayaanaad fursad u haysataa halwi waa kaa tegay waqtigaas mana aadan tukan mana aadan halmaamin mana aadan ka hurdin indhahaadu shantay ahayd mana aadan halmaamin mana aadan ka hurdin ma ujeeda haddii waqtigii tegey qallama layska rabaa oo amarkii hore oo ahaa aqimi salaata liduluuki shams miyaa layskaga rabaa qado mase waxaad leedahay waqtiyaa lay amray waqtigiina teg in la soo qalleeya amar jadiiduu rabo amar cusuboo lagu qalleeyo oo lahaa haye waqtigii kadib haddana waa lagaa raba masaladaasa laysku haysta masaladaas waxayna tahay ahlucilmiga laba qowlay keliyiin qol waxay leeyihiin amar cusub maahane kii horaan layskaga raba kii hore maxaa yeelay markii lagu amro lagu yidhi way cibaadadan waqtigaas sameen mas-uuliyaddii qoorta kuu suran mas-uuliyaddaasna waxaad ku guda kartaa si kale kaaga degime ilaa aad ku samaydo haddii waqtigii tegay mas-uuliyaddii qoortay kugu jirtaa inaad samaydo unbay kaaga degi kartaa qolana waxay leeyiin maya amarku waqtiguu lahaa waqtigiina dhammaan cibaadadan marka waqtigeedu tegay kadib in la sameeyo amar kale rabtaa qolada saas qabta waa agsarkee intooda ugu badan waxay leeyihiin salaadda amar dambaa loo helay oo lagu qalleeyo amara loo hayaa lagu qalleeyo salaadda waa waajib in la soo qalleeyo qofkii taariku salaadka ahaa oo aan halmaamin oo aan ka hurdin waa waajibna soo qalleeyo amar cusubuuna ku soo qallaynaa kii hore aqiimu salaa maaha amar cusuba loo helay oo qalla ah waa kee waa xadiidkii bukhaari iyo muslim fa daynullaahi axaqu an yuqda daynka alla u xaqnimo badan in la gudo fiiri waa xadiid caama sooma jeedid nabigu xadiidkaas muxuu ugu daliilinay soom mida u yimid ama gabadha u timid labadu waa soo aragtay saxiixaynkay waa ku sugan yihin sooma jeedid markaasay ku tiri gabadhii rasuulka alla hooyadeeyaa dhimatay bil soonaha lagu lahaa haddaan ka soomo ma ka gudee markaasuu ka waran dayn haddii lagu lahaayaad ka bixido ma ka gudee kaasay tiri haa markaasuu yidhi fa daynullaahi axaqu an yuqda hadda daynka alla u xaqnimo badan marka maxaa caddaatay faraa'isha inay tahay daynullah haddaad ka tagto daynullaahina la gudaayo markay daliil cusubaa la hayaa waa in la soo qallay salaadii laga tegey oodan dhihin sunnada iska badi taas waqtigee tegi culummo yar oo culummada ka mida daliil cusubaa la rabaa waxay leeyihin daliil cusub xataa lama hayo qofkii salaad ka tegey oon ka hurdin oon halmaamin fursaddaas waa tagtay dib loogu oggolaama inuu qalleeyo fursad uu iska tegi ma ahna yidhahdeen fursadaha fiiri ilaahi weyne mogta marka inaad u tukada waa fursad lagu siiyey mogta waxaa lagu yidhi waqtigaas tukado waqti adaa isdhaafiyey soo maahan
maya munaajaadkaas rabbi waa lagaa xarimay dib dambe middaas waa tagta istikfaarta badi ilaahay u toobadkeen u calaacal hadda kadib aan dhibkaas kugu dhici laakiin waqti intaba iska fudfudayd kaasa munaajaadka rabbi waa adaa dayacay soo maahan waqtigii kadib aad leeda duurkii waagaan dayacaan haddeen ilaahay munaajaadka la samayna taas waxay yidhahdeen fudaydkaas laguma helo munaajaadka alle arrintan arrin qaaliyahayd fursad waana ku dhaaftay waa ku dhaaftay ilaahay u toobadkeen fursaddaas adaa isdaafiyey meel dambe laga daba qabto male qolan saasay leeyihin ma badna culammada saas qabtaan agsarka culammadu labadaas qowlo kale qabaan marka horeba amarkii horeana taagan yaa kaa riday waa tii lagu saaray iyo maya amar cusubaan la hayaa waana la hayaa waana cadday daliilkaas fa daynullahi axaqu an yuqda daynullahi marra rabbaanu sheega waa caam soo maahan fa daynullah fiiri daynullah soo maahan caam se waa khaas suu caam ku yahay cabdal idaafadu ku yahay mufradu mudaafin ilaa macrifa weeye daynullah miyaysan salaaddu dayn aan lahayn sakadu dayn aan leh soonku dayn aan leh nadarku dayn aan leh xajku dayn aan leh cumradu dayn aan leh kulli faraa'idii waa daynullah oo aad ka tagtay marka fa daynullaahi axaqu an yuqdaa marka salaad daliil lagu qalleeyo lama hayo yaa kuugu sheekeeyey fiiri marka matniga wuxuu yidhi walmu'aqatu kitaabka gaabintii taqsiirkii unta aad uu u soo ikhtisaarinaya ikhtisaarkii ku xeel dheeraad markaasuu xataa mawsuufkii sifadii mawsuufka ka tega marka wuxuu ahay walwaajibu almu'aqatu intaas in laga kala taga maahayn ila la fahmima haddii kale marka almu'aqatu yuu ka soo qabta ikhtisaarinta kitaabkaas u soo gaabaa sheegu oo ugu dadaal alfaad yalo la xifdiyu ka raba oo tiro badanna oon haddii ahayn kitaab yarna kitaab weyn waaya kitaab walwaajibu waajibka almu'aqatu waqti loo yeelay laa yasqudu dhici maa bifawaati waqtigiisu hadduu tago haddii waqtigiisu ku dhaafo sidiiyaa lagaaga rabaa fayajibu qadaa'uhu in la soo qalleeya waajibe bilamri alawali waayo amarkii hore oo ilaahay ku amraad ku soo qallaynay kaas waa qowl wa qaala abulkhadaa wuxuu yidhi iyo wal agtaruna culammada badankooda laa yajibu alqadaa'u dheh in la qalleeya waajib ma ahaan ilaa biamrin amar ma ahane amarkaasoo jadiidin cusub waqad wujida hadde amarkii waa la helade amarkii u mahayn inuu maqanye amarkii cusbaa waa la hayaa fa daynullaahi axaqu an yuqdaa soo maha hadladeen lama hayo amarkii waa la hayaa fiiri marka sharax qowluu yidhi walmu'aqatu laa yasqudu bifawaati waqtihi fayajibu qadaa'uhu macnaa daalika arrinkaas macnihiisa ana cibaadada almu'aqatata oo waqtiga loo yeelay biwaqtin dhe cibaadada almu'aqatata la waqtiyeeyey biwaqtin waqtiga lagu waqtiyeeyey waqtigoo mucayanin oo gaar ah wadaalika min farkii ka salaati duhri waana salaada duhur oo kale maalan wuxuu ku yidhi haddee salaad duhur haddaan ku yidhi casirna waa la mid aniga tusaalaan ula jeedaa yidhi maalan umailuka maalan ku yidhi ha u qaadan salaad duhur kaliya weligeed in la joogaan oo waxawn tusaalaan salaad duhur u sheegayuu ku yidhi ee dhammaan waajibaadka alle halkaas ka qiyaas qaado maalan umailuka waa kuu tusaalayna maalan tusaale idaa faata hadduu tago waqtuhaa salaaddii waqtigeeda fahal yajibu ma soo waajiba qadaa'uhaa la qallaynteeda bilamri amarka hore lagu qalleeyo amarka alla weli ee horreeyey bilamri amarkii lagu qalleeyo dheh amarka alla weli horreeyey ow laa yajibu mase waajibi ma qadihi ilaa biamri maahan amarkoo jadiidin cusub qawlaani fii qowlaaniyaa ku suganne fiihi qawlaani laba qowlaa ku sugan alqowlu alawal qowlka ugu horeeya ana alwaajiba soo qadaro waajibka almu'aqata oo waqtiga loo yeelay laa yasqudu dhici ma bifawaati waqtihi waqtigiisa tegidda u tagay ku dhici ma waajibkaasu waajibu waxaa waajiba qadaa'uhu la soo qallayntiisa bilamriyaa lagu soo qallayna amarkii alawal ee horreeyey walaa yaxtaaju lqadaa'u qaduhu uma baahna ilaa daliilin daliil wahaada qowlkaanu qowlu jamaacatin koox qowlkood weeye kooxda min alfuqahaai ka mida wa ilayhi qowlkaas uu yamiinu lmusanifu cabdilmu'min ibni cabdilxaqna u leexana isagu qowlkaasuu qabaa halkaasu u iilana inaan waajibka awal waqtiga lahaa amar cusub u baahnayn hadduu kaa tago dhihi maydid haddaad fursaddaasu idaaftayo dibna la iigu ogolay dhihi maydid war waa lagu saaray yaa kaa dejiya luli horta waajibkaan ma ku saarnaa yaa kaa dejiye waa la hubaa inuu awal ku saarnaa waxaa leedahay shii 5 sanaanan tukan ma soo qalleeya
حد ويدينا وابا إله كسانية كاري سكري هذا أنت الحوق قليلا ما أنت ولا بابا كنت سكري waxaa lagu ogol yahay kaliya yiraahdo fuqahadu intaad wax cunaydo intaad seexanaydo dalaga marmaan ee xataa maaha markaan salaad tukada midaan ku dara si afaajo shobto taas qof xilsaaran yahay uma ekidu ana inta qolkaaga xirato inaad gowda ka hagaajido oo tiraduhu casr maqrib cisho subhi maalina tigi hayo soo bilo hadan dad ku dhamay karta bil dad shan toona mid ku dhamay karto kulliina iska dadajida laga raba wadanu aadana umad waxay wada ogol inuu qofku xogaa seexdo tisaqda dhaxu hurdood ama se waxa weeyaan uu inuu wax cuno illa malak ma huwa xuyo laakiin inta kala gowlad ku hayni ma han salaad ku dal yaa ku damaanad qaba inta sinad gaaray adiga imri dheerida bismillah waxaad ku taagashay shan sano inaad noolaanay kasaleeda salaadan ku dara hor waa ka tarataaso faham aad u liitawa salaad ku dara waana awooda hada wada tadada awooda awal xadwata hatta inaad ka awooday aad dadjido ساس الله وياه واختاره قوكا واحد دورتي القاضي أبو يعلى قاضي يا دورتي قال وحير قاضي وأومع وحا إشاري إليه قولك أحمد بن محمد بن حنبل في رواية إسحاق بن هاني رواية إسحاق بن هاني وكوي في رجل من كل ينساها الماما الصلاة في رقابة الودر شنة من صلاة الماما مثلا ينكلم معها لكن قابك الودر شنة فهم فيها المعنى الاسويسن زي حديث كار الله من نسي عن صلاة أو نام عنها فليصليها إذا ذكرها ليس لها كفارة إلا ذكر إلى حديث كار الله قفك على المعنى قفك كورد مركز وحل أغيري في الرجل ينساها الماما الصلاة في الحضر السبب المجادي أقوها الماما في الحضر نجابي دحديث كو الماما فيذكرها واسو حسوسنا في السفر سفر دحديث يصليها 4 تكاوي رحمه 4 تكاوي في المركه إنay san ku waajibin hadeer ee waagi ay ku waajibtay ku tusi oo tii horata maxay la musaafir salaadiis waa imisa waa laba ragca Soomaha afar had tukayo dalil macnaheedu waa maxay wujuubkii hore wey tii hore laga rabaa meesha laga dirisho waa halka تلك وحور فيري تلك تاس أو صلاة وجلد واكو واجبتي عليه كوركيسة 4 حال أي تاي أفر رقعو أيضا أفر واجي كو واجبتي يا كردي أفرت يا لقربا فأوجد إمام أحمد وواجبي القضاء قضاها بالأمر الأول إلا أفرت الرقعو ما أمر كي هنا واجبي نسمي الدنبو أفرق واحد واجو حدك ومسافرك وسنهين أمركي صارناي أفرق مركا وحو لي أفرق واجبتي أمركي هروي وحي كله واجب ما هن أمر عصب إلا أمر عصب ده لها المسافر واحد مكان الله بين نقوله أمركي هروي وحي الوقع لين أمر تلك تاس وجدت عليه واكو واجبتي 4 أفر حالي طاي فأوجد إمام أحمد واكو واجبتي القضاء قضاء بالأمر أمرك الأول الذي أمرك به أمرك وجدت أن كل واجبتي عليه قفك كوكيسة في الحضر نقادية وذلك أرقم كاسو ثابت وسوية إن أمرك ورلو قلينا وسوية محايا لأن الذمة المسؤولية عنك طاعة إذا اشتغلت حتى يكون مشكوش بواجب شرعي واجب كيسا معناه وحلي لك هذا حق الله أو لآدمي أنا حق بنو آدم حتى يكون مشكوش لم تدرع بريئك النغمة منه حقاس إلا بالامتثال أما قادة شمعاني سيدي هذا بالذمة هذا حدي حق إلهي يكون واجبه أنا حق بنو آدم يكون واجبه لما الشيء بيسيب أي وضع كرتا إلا تبيلته إلا رعفي مياب هايدان قفكي صلاة كتغي او كس uga tagay ilaaha ka cafiya keenay kara bal ariya keenay kitaabka la meel uga taalo qofkii taarib salaad ahaa jiray ilaahay baa cafiya ma taalo marka waa inaad samayda ila laba shay kaaga dhici kara waajibkaanu mar hadduu kugu waajibo inaad samaydo iyo inaad daayo oo lagu waa laga cafiyayna lama hayo وذلك حرم كاسو ثابت وسوى الله لأن الذمة المسؤولية إذا اشتغلت مكيكم مشكوش بواجب شرعي واجب كيسا وحق الله أو لآدمي أو بواجب آدمي واجب آدم كله لن تدرع
ذمته بريء نقمه من الواجب كبريء نقمه إلا بالامتثال أمر قاضى الشم هاني وهو أمر قاضى الشم الأداء والقداش أو الإبغاء بريء ولقاء أفيقفك وإذا كانت ذمته هذه المسؤولية دي تاي مشغولة متكون مشغولة بالواجب واجبك المؤقت وقتك الله يلي في وقته سي وقته جيران انت صلاة وقته تغين هذه المسؤولية داسو صارت فكذا فالحكم حكمك كذا ساسو هذا بعد الوقتنا مسكوا فقصنا دونكم ماكو وقته سو تاغنا انو لها ما ادم تكون سو ماهان يا وكادعي هكادغيد وكادعي هكادغيد ساعدي وقته تاغنا ما لغو لها هي adigina ma aadan samayn waajibkaas waa ka dhacay ka dhigays ka takeento waa iga dhacay لأن الأصل قاعدة وحيكا لأن الأصل أصلك بقاء ما وشيء باقي شديسة كان السقنا هو ما كانت ما كان على ما شيء باقي نغضو كان وكسقنا قاعدة وحيكا بقاء ما كان على ما كان شيء يسي سقنا وإنه سلاس باقي نغضو إلى دليل عدك لهذا وكسولين قوله ويري وقال أبو الخطاب وحيري إذا والأكثرون إنه مدبدن كودا لا يجب القضاء إلا قال لي واجب ماهن إلا بأمر ماهن أمر كو جديد الغسل هذا وركان هو قولك الثاني أولا بيه وهو قول كان أن الأمر أمر بالعبادة ليس أمره عبادة سؤال مؤقتة أو وقت الله يري لا يستلزم أمر كاسو كان سمى الأمر أمر بقضائها قضيه ليس أمره بعد خروج الوقت يبحث سكاكدا والعبادة ليس أمرين ينقلبان أو وقت الله يري وقت وهدو دماغو أمر كاسو كيني ورسمي ما كيني أمر كاسو كيني والوقت كو دحسمي والوقت كو دحسمي وقت دحديسا كو دحسمي انت سو كيني لكن هذا وقت بو تغو كيني ما بعد الوقت السمي ساسا يرهدين markaasay waxa yiraahdeen falaa yajibu waajibina qadaa'uha ila dalaas la qalleynteeda illa bi amrin amar in lagu qalleeyo maahane amar ko jadiidin usub wa hada qawlkan qawl aktharina inta ugu badan qawlkooda weeye aktharin taaso min ahli al-usul ka kamid ah هنوبي ربين كلهم أهل الوصول كأكثر كل واحد قوان إنهم نسوق الليه سرابي وركض قرابا قبط عمر أصول الوقت اللينا عمر كواكر إليه أكثر كود إن يرى كميدا معنا إن يرى لأمر دنبنا الله قلينا مركا كب عليه قال يرى كميدا قلالهم بضان إن يرى كميدا وحيليه هرتك يرى الوقت اللينا مد دنبنا الله ما هيو إلهي هو طورات كينو حوال الله ما هيو فرصة دا سواء فرصة كتكتي دي دنبنا الله نصر غركر فرصة دا إلهي سواء طورات كينو سنو إنك هبادي ساسي إليه ولماذا مسلمين إن يرى كميدا وهذا قول كانوا قول الأكثرين إنه من البلن كودا قول كودا ويه أكثرين تاسو من أهل الأصول ككملة ونصبه قول كان وقول نسبة الآمدي سيف الدين الآمدي الشافعي إلى المحققين إلى من المحققين من الشافعية حركة منه وهو قول كانوا اختيار أبي الخطاب دور شدي سويه وابن عقيل واختيار ابن عقيل سود دورتين حنابلة إلى رضا كمدين وقواه قول كان وحوجيه المجد ابن تيمية قول كان وحوجيه هي حجيستين قلب عن مر وكان وركوده وحجته قلبان حجته أن العبادة لما علقت مركي له حري بوقت معين دارعة ولنو حل أغاده أن مصلحتها عبادة بنتيرة مقتصة ومدقارة به وقت يقار كطاع عبادة وقت الله وحري هذه وقت يصلي سكسة ميساي وقتك حال لو خيرايي hadii waqti ka dambeeyo la sameyn karo waqtigaas la wixi wa anna shari'a ay rahdeen qad qasada wa qasdi wuquuha ibadada la ridideeda fi alwaqti waqtigiina la rido alladhi waqtigi haddada u hadiday shari'u hu waqtiga laha lil ibadati u hadiday shari'u qasadu kale yahay hikmad markuu waqtiga u hadiday وقت يروح حددي كتخصيص صوم سيده صوم كلو غاريير برمضان والحج سيده حج كلو غاريير بعرفات ادي سوره حج كتاب عرفات لو غاريير شارع مركو كو غارييرايو عرفات حجك حكمه كجرت سماه
meesha toban samaysan karta dad musamada la tagta kaaga ansixi maashay ma kaaga ansaxay hay xikmadii shaarica meeshan xal lagu gaariyo dad meel walba ku ansaxa ولو كانت المصلحة دانتو عدي نقوله في غيره ميشاس وقتكاس في غير الوقت وقتك غير كيس أو من الأوقات وقت يالعه لما كان أمسكنا دين لتخصيصه شارع الجريري بيسي فائدة وما يشمع شرع الجريري بيسي أو شرع الجريري بيسي وعلى هذا قول كان حتى قبلنا معك قول كان ضمبه قاله إذا هذا وقت الله يلي حدي وقت قلنا ماذا أمر كبير الوقت الله يمع هي أمر ضمن الله هي وكنا وعلى هذا القول كان هذا قبلنا فإذا ترك كتبه صلاة عند أو فعلك ترك فإذا ترك الشخص قفوا كتبه صلاة عند كسر كتبه أو وقلنا أمرا إنه ترك الصلاة لا يكفر جريمة قال سيد ولد له هذا سنتولد كلمة الإسماء تملك الصلاة تقول بهما وين سوء إسلام فالجمهور أرى الشيكين كانوا حيرا حقوق إسلاما لا إله إلا الله لا إله ما كانوا بكور جاي وترك الصلاة لا إله إلا الله لا إله إلا الله من التكذب وأنا قاعد ليه هنا حقوق إسلاما يا شيخ وحقوق إسلاما أقول الله شيخ واحد قاعدة جودة تشتغل قاعدة جودة واحد تشتغل قفكوا هدو أول مسلم هاتشري أو هدوه لما الشيء إسلام كوكسو جلا توحيد كل واقع إيه الشيء يكون دوبك الله تصارف كتابك القرآن كالقش كوري ده مرتي سمع هذا محلنا لا إله إلا الله ده كتاب كان إنه قيمة وين ليه وعن الإهانة سكرين كله هذا ليه إهانة بكالله على ليه وكالله إلهي كتاب كيسوينين يقدرين اسكاله لا إله إلا الله رسول الله وإن لغاية قف كستو شيء كوري الدولة هذا أول لا إله إلا الله كتاب أيادي كريها لغاية لكن هدايس الأول لا إله إلا الله محمد رسول الله أحيان ويقول الدولة وحكا لأي إهاب سوما جيدي لا إله إلا الله مروا لغا خبا مروا البا ومر لغا تجمع شيء إنه كتغا أو كلابتا مركز صلاة دمتك لا إله إلا الله دهان لهم دهان لهم هدي قف كيرا لا إله إلا الله تاسنا انتنا لو شيء بعد لا إله هدو نبي عاية كورا اسكت تسبيح سنة لا إله إلا الله لا إله إلا الله نبي يقول عاية ومسلمة nabigaaga u leey iyo ilaahaaga iyo diintaada u leey waa ku ride markaas iska tasbiixsan maalin saasana ilaah iyo nabi iyo diintii dhan u ku rid ariga la kale abaaran soconay meel uu sal iska dhigtay markaas iska tuko markaas anu waxaan ku ilaahay halkan yaa ku tukaday markaas uu anaa ku tukaday markaas miyadan ahayn kii hadda ay Allah iyo rasuul soo kiimati adiga war salaam kala sax waqaf Allah iyo rasuul ay hal isku lugeyn kaaga wado مسلمة كذي ورويجا حناجي استقيم ورويجا حناجي ولي ورويجا حناجي في ورادي لا حناجي ما إله يا رسول يدين الحي فالدراء فيه كنتم قردوا سجود حيوتا ردوس الإسلام نبي محمد ضف حي لا خير فيه لا خير منه وعلى هذا قول كان هدان قرانه فإذا ترك الشخص قفوا عدو كتبه صلاة عند عامد حال يهمدكو كسا وقلنا آمرا إنه قفاس لا يكفر قاله بما فالجمهور علماء المقدم كور على أنه شأنيه لا ضد ولا مرمان للقضاء صلاة إلا سوق الليل أكثر أهل العلم ساسي قضاء من أمرهم الوسوق اللينا أمر كود جديد أسوق وهو أمر كاسو عموم قوله والنبي قول كيسة عموم كيسة صلى الله عليه وسلم أو النبي صوبا أولي فالدين الله والله الدين كيسة أحق وحق لما بضى أن يقضى إلا الجدو سوى جيد سوى عدنا وصلاة المتروكة لغتري عند كسم لغتري دين الله دين دين كل الله له سماره دين كاسو في ذمة تاركها قفي كتري وغنتي سكسوا مسؤوليتي سكسوا ذمة ومسؤوليتي وصلاة المتروكة لغتري عند كسم لغتري دين كل الله له سماره دين كاسو في ذمة تاركها قفي كتري مسؤوليتي سكسوا تاسا للي تاسو دليل كعب الله أيضا أو يقاس وحل قياسنا على الناس قفكي هالمامي إيا والنائم قفكي هردي ناسي غير نائم كاسو المنصوص العدالي على وجور القضاء قد هواج النمديسة عليهما لما كوركور أقله كواجه
afar shay bal fiiri war salaad laga tegay dib yaan loo qalay ma jirto afar shay fiiri waxa dhacday nabiga iyo saxaabada ayagoon hurdin oo halmaamin oo saas indhaha u kala hayeen ka tageen maxaa dhacday waa dagaalkii ahzaab salaatul khawf lama jirin markaas koox saasay gaalkii uu indhaha ugu haya hadday salaada xirtaan waa ku soo qaada weerar way awoodi waayeen saas ayagoo u arkaya waqtigu dhamaaday casirkii qoraxdu dalaqtiri waa soo tukadeen nabi maxamed sallallahu alayhi wasallam iyo saxaabadii nabi maxamed iyo abu umar akamida bacda ghurubi shamsi ay tukadeen soo ma jeedin sikatan tayeeleenay ku sari waayeen mana halmaanin kamana hurdin ma dhihin nabigu hadde waliba u tabar waayeen fiiri u tabar waayeen soo maaha salaad khawf ma jirin ilaa lama jirin markaas waa soo tukadeen waa soo qalayeen kama tagin waa koow kii halmaanay iyo kii ka hurdayna waxa la riwaayay qalayeen oo masaakiin ayagu awood ba aan lahayn awood ba male ma garan waa hurday qof hurday ma awood inuu ku tukado ayagana ha tukadina leey soo laba ma tan kale daliil caam ah la hayaaho wadayn ilaahi miyaysan ahayn salaad haddii ramadaankiiba dayn alla yahay salaad miyaysan dayn alla ahayn fadayn la xaq an yuqda bal meesha looga qiil daya oo la leeyahay sunnada badiya la iska rabaa ilaa kii asagoo u jeeda awoodi waayo tukaalay kii halmaamay tukaalay kii ka hurday tukaalay daliil caamana waa kana marka qofkii fiiri asagoo tabar u waayay ay ka dhamaatay waa loo diray kii iska saaqsaday ma xalay iska tag ma laga fuudayna qofka isagu aadiga iyo kiilka uga tagay salaada ma la leeyahay adigu kii hurday waa laga raba kii halmaamay waa laga raba kii u tabar waayay waa laga raba adiga lagama raba iska fudayd waa ma la dhiko waa min baab al-awla in laga rabo waa min baab al-awla waay marka oo yuqaasu waxa looga qiyaasana ala naasiki halmaami wa naa'imiki hurday al-mansuus la cadeeyay ala wujubi al-qada qada waajibnimadiisa alayhima korkooda ay ku waajibtay والقول قولك الثاني لبيه أنه شامية لا قضاء وحقضاء عليه على تارك صلاة ماهاني وإنما وحكلا ماهن عليه كوركيسة الطوبة كواجبته طوبة عن نصوح نصيحين بلا إيا والإكثار من بضيه من التضوع السنة لأن القضاء قضوه يحتاج حباهيه إلى أمر كو جديد عصب ولم يأتي مرعما أمر كو جديد عصب بقضاء تارك قله سنة الأمر عندن كسوتري وإنما وحكل ماهن جاء أمرك ويمي للناسيك يهلمامي والنائمك يهردي وإنه ينوح لمضى ولا يقاس لك قياس ما عليهما الناس النائم غير المحذور قفل عربان هاي لغة قياس ما محايلة لأن غير المحذور غير أحدثن كوه اللي قالنا غيستا ماشا وكاد علي ما هنتنين لسوق الدريو ماشا هذا حق له لأن المحذور ماهن لأن غير المحذور وين ماشا لأن غير المعذور طفك أن عذر بار كلاهينه قادر أسابه واجهه وأوله على الفعل سمينت وأوله في الوقت وكو سميه إلا سوء عذر ملهين وقت أنه كو سميه وأوله والناسي طفك والنائم طفك هرده والناسي طفك هالمامي ليس معهن كذلك أيهم يأوله وقت أنه كو سميه ما أوله ساس معهن واختار وحضرت هذا قول كان ابن الحزم الظاهر